راڻي، مون مامي کي ڪوڏيون چيون آهن. جيڪڏهن اهي آندئي نه، پوء ٺپيون به کيڏنداسين ۽ ڪوڏيون به. ٻڌائي، پوء ماما شهر مان ڪڏهن ايندو؟ ماما جي ڪا به خبر ناهي پوندي. ڪڏهن ته ٽي مهينا ٿي ويندا آهن، ڪڏهن ته پنج مهينا به ٿي ويندا آهن. وڌائي، ماما کي مشن تي شهر نه موڪليندا ڪيو. ملوڪ جو حشر نه ڏٺئي؟ هن کي سڄو مشن کائي وئي هئي. ماما پاڻ شهر مان بيزار آهي. امان هن کي روز ڌڪي ڪڍندي آهي شهر ۾. شهر جي زندگي ڏاڍي ڏکي هوندي آهي. شهر ۾ رڳو گاڏين جو دونهون ۽ گاڏين جو گوڙ هوندو آهي. ڏسين نٿي، مون جهڙي جي گاڏي جڏهن چالو ٿيندي آهي ته ڪيڏو گوڙ ڪندي آهي. ها راڻي، شهر جا ماڻهو هن گوڙ ۾ ٺهي ويا آهن. الله بچائي اهڙي گوڙ کان. شڪر آهي جو اسان جي ڳوٺ ۾ اهڙيون گاڏيون ناهن، نه ته گوڙ ۾ اسان کي ننڊ ئي نه ايندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.